أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النكرة والمعرفة. نكرة قابل ال مؤثرة أو واقع موقع ما قد ذكر. وغيره معرفة كهم وذي وهند وابن والغلام والذي. فما لذي غيبة أو حضور كأنت وهو وسم بالضمير. وذو اتصال منه ما لا يبتدأ ولا يلي إلا اختيارا أبدا. كالياء والكاف من ابن أكرمك. والياء والهاء من سليه ما ملك. وكل مضمر له البناء يجب، ولفظ ما جر كلفظ ما نصب. للرفع والنصب والجر نا صلح، صلح ياكى سەلەھ. كأعرب بنا فإننا نلنا المنح. دەيدۇ ئەمدى. بۇ نەكىرە ۋە مەرىپىنىڭكى بابىدۇر. نەكىردۇر، ئەلنى قوبۇل قىلغۇچى، تەسىر قىلغان ھالەتتە ئۇ قوبۇل قىلغۇچى. ياكى كەلگۈچىدۇر، ئانداق بىر نەرسىنىڭكى ئورنىدىكى جەزمەن زىكىر قىلىندى ئۇ نەرسىنى. زۇكىرا دېگەن مۇپرەت، يەنى. ۋە ئۇنىڭكى باشقىسى، ئۇ نەكىرىنىڭ باشقىسى مەرىپىدۇر. ھۇم، زى، ھىند، ئىبنى، غۇلام، ئەللەزىگە ئوخشاش دەيدۇ. پەس ئاندا بىر نېمەسىكى غەيبەتنىڭكى ئىگىسى ئۈچۈن ئىدى ياكى ھۇزۇرنىڭكى ئىگىسى ئۈچۈن ئىدى. ئەنتە ۋە ھۇۋەگە ئوخشاش ئاتىغىن سەن ئۇنى نېمە دەپ ئاتا؟ زىمىر دەپچۇ ئاتا دەيدۇ. مۇتتەسىل بولغان زىمىر، ئۇ زىمىردىن ئاندا بىر زىمىردۇركى، باشلانمايدۇ ئۇ زىمىرنى. ۋە يېقىن بولمايدۇ ئۇ زىمىر. مەگەر ئىختىيار بولغان ھالەتتە، مەڭگۈ نېمە قىلمايدۇ؟ يانداشمايدۇ. نېمە؟ يانداشمايدۇ. ئۇ زىمىر ئىللاغا ئىختىيار بولغان ھالەتتە مەڭگۈ نېمە قىلمايدۇ؟ يانداشمايدۇ. ياغا ئوخشاش، كاپقا ئوخشاش، ئىبنى ئەكرەمەكەدىن، يا ۋە ھاغا ئوخشاش، سەلىھى ما مەلەكتىن. ھەر قانداق مۇزمەر، شۇ مۇزمەر ئۈچۈن مەبنىي بولۇش ۋاجىپ بولىدۇ، ئۇ مەبنىي بولۇش. ۋە بىر نېمەسىنىڭ لەپزىكى زىر قىلىنىدۇ ئۇ نەرسىنى، بىر نېمەسىنىڭ لەپزى ئوخشاشتۇركى نەسب قىلىنىدۇ ئۇ نەرسىنى. رەپئى ئۈچۈن ۋە نەسب ئۈچۈن ۋە جەر ئۈچۈن نا يارايدۇ، يارىدى ئۇ نا. ئىئرەب، ئەرىپە، ئەرىپە، يارەپ. ئىئرەب بىنا فەئىننەنا نىلنەل مىنەھ دېگەن سۆزگە ئوخشاش. دەيدۇ ئەمدى. نەكىرەتۇن، مۇبتىدائى، نېمە، خەبىرى مۇقەددەم، قابىلۇ ئال، قابىلۇ ئەل، مۇزاپ مۇبتىدا، مۇئەسسىرەن ھال. ئەۋ ھەرفەت ۋە ۋاقىئۇن، مەۋقىئە ما قەد زۇكىرە مەتۇپ، نەكىرەتۇن قابىلۇ ئەل، مەتۇفۇن ئەلەي. ۋاقىئۇن، خەبىرى مۇقەددەم، مەۋقىئۇ ما، مۇزاپ مۇزاپ ئىلەي، مۇبتىدائى مۇئەخخەر، مەۋقىئە مۇزاپ، ما مۇزاپۇن ئىلەي، باز، ما ئىسم مەۋسۇل، قەد زۇكىرە، ئۇنىڭكى سىلىسى، قەد ھۇرۇپ تەھقىق، زۇكىرە، ئۇنىڭكى، پېئىل مەجھۇل، ئۇنىڭ تەھقىق زىمىر ماغا يانىدۇ. ۋاۋ ئىستىئناپ، غەيرۇھۇ مۇزاپ مۇزاپ ئىلەي مۇبتىدا، مەرىپەتۇن خەبەر. كەھۇم، مۇبتىدائى مەھزۇفنىڭ خەبىرى. ۋاۋ ھەرپەت بە زى مەتۇپ، ھۇم مەتۇپۇن ئىلەي. ۋاۋ ھەرپەت بە ھىندۇن مەتۇپ، زى مەتۇپۇن ئىلەي. ۋاۋ ھەرپەت بە ئىبنى مەتۇپ، ھىندۇن مەتۇپۇن ئىلەي. ۋاۋ ھەرپەت بە غۇلام، ئەل غۇلامۇ مەتۇپ، ئىبنى مەتۇپۇن ئىلەي. ۋاۋ ھەرپەت بە ئەللەزى مەتۇپ، ئەل غۇلامۇ مەتۇپۇن ئىلەي. پا تەپسىل. پا تەپسىل. ما ئىسم مەۋسۇل. ياكى بولمايدۇ، ما مۇبتىدا. باز، ما ئىسم مەۋسۇل، لىزى غىيبەتىن، ئۇنىڭكى سىلىسى. لىزى غىيبەتىن، لىزى جارى مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ ياكى سەممىگە مۇتەئەللىق. زى مۇزاپ، غەيبەتىن مۇزاپۇن ئىلەي، ئەۋ ھەرپەت بە ھۇزۇرۇن مەتۇپ، غەيبەتىن مەتۇپۇن ئىلەي. كەنتە، مۇبتىدائى مەھزۇپنىڭكى خەبىرى، ئۇنىڭكى مىسالى ئەنتە ئوخشاشتۇر دېگەندىكىن. ۋاۋ ھەرپەت بە ئەنتە مەغلۇب، ئەنتە مەرۇپ، نېمە، مەتۇپ، نېمە، ھۇۋە مەتۇپ، ئەنتە مەتۇفۇن ئەلەيھ. سەممى پېئىل پائىل. بىززەمىرى جار مەجرۇر، سەممى مۇتەئەللىق. ۋاۋ ئىپتىدا، زۇ ئىتتىسال مۇزاپ ئىلەيھ مۇبتىدا. مىنھۇ جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ، ما خەبەر. باز ما ئىسم مەۋسۇل، لا يۇبتەدەئۇ، ئۇنىڭكى سىلىسى لا ھەرپ نەپى، يۇبتەدەئۇ پېئىل مەجھۇل، زەمىر مەپئۇل مالەم ئىسم پائىل. ۋاۋ ھەرپ ئەتپە، يەلى مەتۇپ، لا يۇبتەدەئۇ مەتۇپۇن ئەلەيھ. لا ھەرپ نەپى، يەلى پېئىل زەمىر پائىل، ئىللا مەپئۇل، ئىختىيارەن ھال، ئەبەدەن تەميىز. يەنى ئۇ ماھال، ئىككىنچى ھال ئۇنداق بولىدۇ. كەل يائى ۋەل كافى. يائى، كەل يائى، مۇزاپ مۇزاپ ئىلەيھ، مۇبتىدا مەھزۇپنىڭ خەبىرى. ۋاۋ ھەرپ ئەتپە، ئەل كافى مەتۇپ، ئەل يائى مەتۇپۇن ئەلەيھ. مىنىبنى ئەكرەمەك. ئۇ مىبنى ئەكرەمەك جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ. ئىبنى مۇزاپ مۇزاپ ئىلەيھ. مۇبتىدا ئەكرەمەكە ئۇنىڭكى جۈملە خەبەر، ئەكرەمەكە پېئىل زەمىر پائىل، كاپ مەپئۇل. ۋاۋ ھەرپ ئەتپە، ئەل يائى مەتۇپ، ئەل كافى مەتۇپۇن ئەلەيھ. ۋاۋ ھەرپ ئەتپە، ئەل يائى مەتۇپ، ئەل يائى مەتۇپۇن ئەلەيھ. مىن سەلىھى ما مەلەك جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇپ. سەلى، سەلىھى. سەلىھى دېگەن پېئىل ئەمر. ھى مەپئۇل، ما مەلەك ئىككىنچى مەپئۇل. ما ئىسم مەۋسۇل، مەلەككە ئۇنىڭكى سىلىسى دەيدۇ. ئەمدى بۇ نەكىرە ۋە مەرىپىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى بىز ئەمدى ئەلپىيەنى ئوقۇپ، يۇقىرىقى ئىسىمنىڭكى مۇئرەب، مەبنى دېگەنلىكىنى نېمە قىلدۇق؟ ئۇ يەردە ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىسىم مۇئرەب دېگەن قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن ئۇ ئىسىم مۇئرەبكە قانداق، قايسى خىل ئېراب بېرىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئېراب قانچە قىسىم بولىدۇ؟ يەنى لەپزىي ۋە ھەرپىي بولىدۇ دېدۇق، ئۇنى ئوقۇدۇق. نائىب، ئەسلى ئېراب ۋە نائىب ئېراب، ئۇنى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىسىم مۇئتەل ئىسىم بولىدۇ، مەنقۇس، سەھىھ ئىسىم بولىدۇ دېدۇق. مەنقۇس ئۇ قانچە قىسىم بولىدۇ؟ ئىككى. مەقسۇر ھەم مەنقۇس، ناقىس بولىدۇ دېدۇق. پېئىلمۇ شۇنداق بولىدۇ دېدۇق. بىز ئۇنى نېمە قىلىپ بولدۇق ئەمدى؟ ئۇنى ئوقۇپ بولدۇق. ئوقۇپ بولغاندىن كېيىن ئەمدى كالامنىڭ يەنە بىر نېمە بار؟ بۆلۈش بار. ئۇ كالام نېمە؟ نەكىرە كالام. يەنى نەكىرە كەلىمە. يەنى كالامنىڭ ئىچىدىكى كەلىمە. ئانداق بولغاندىن كېيىن نەكىرە دېگەن نېمە دېگەن گەپ؟ نەكىرە تونۇماسلىق. يەنى مۇتەكەللىم بىلەن مۇخاتەپ ئۇنى نېمە قىلمايدۇ؟ ئۇنى تونۇمايدۇ. ئۇنى كىم ئىكەن؟ ئەمما لۇغەت مەنىسى زادى ئەرەب دېگەننى بىلىدۇ. لېكىن ئۇنىڭكى مۇئەييەن بىر مەنىگە، بىر ئىسىمغا شەخسىي قويۇلغاندىن كېيىن ئۇنىچۇ ئۇقمايدۇ. بۇ نېمە ئۇ؟ نەكىرە دەيمىز يەنى. ئەمدى مەرىپە دېگەن نېمە گەپ؟ ئەرىپە يەرىپۇ مەرىپەتەن. يەنى تونۇش دېگەن گەپ. يەنى ئاۋۇ گەپ قىلىۋاتقان ئادەم ياكى بولمايتتى تىڭشاۋاتقان ئادەم ئۇ كەلىمىدىن كىمنى ئىرادە قىلغانلىقىنى ئۇنى نېمە قىلىدۇ؟ بىر-بىرسى بىلىشىدۇ. بۇ نېمە ئۇ؟ مەرىپە. بۇ لۇغەت مەنىسى ئۇ. ئانداق بولغاندىن كېيىن نەھۋىي ئۆلىمالارنىڭكى ئىستىلاھىدىكى نەكىرە دېگەن نېمە؟ ئۇنىڭدىكى ئاندىكى مەرىپىنى دەيدۇ، مەرىپىنى ئاندىكى بۆلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدىكى نەكىرە دېگەن قانداق ئىسىم؟ نەكىرە ئەلنى قوبۇل قىلغۇچى تەسىر قىلغان ھالەتتە بۇ ئەل. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نەكىرەتۇن، يەنى ئىسىم نەكىرەچۇ دەيمىز. ئەمدى، مەسىلەن، رەجۇلۇننى نەكىرە دەيمىز. نېمىشقا؟ ئىسىم نەكىرە دەيمىز. چۈنكى نەكىرەتۇننىڭكى ئۆزىگە، يەنى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئېلىپلام كىرىدۇ. ئېلىپلام كىرگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئېلىپلام نەكىرىدىكى ۋاقىتتىكى مەنىدىن يەنە بىر مەنىگە نېمە قىلىدۇ؟ تەسىر كۆرسىتىدۇ. مەسىلەن، جاء رەجۇلۇن نېمە دېگەن گەپ؟ كەلدى ماڭا بىر ئەر كىشى دېگەن گەپ. بىر ئەر كىشى كەلدى، ئەمما ئايال ئەمەس. بۇ ئەر كىشىنىڭكى ئابدۇللامۇ ياكى پالانىمۇ، پۇكۇنىمۇ ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نەكىرە بولدى ئەنە. بۇنىڭغا ئاندىن كېيىن يەنە بىر يەردە نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ يەنە بىر يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە جائەر رەجۇلۇ. كەلدى ھېلىقى كىشى دەيدۇ. ھېلىقى كىشى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ھېلىقى سەن بىلەن مەن بىلىدىغان ھېلىقى ئاۋىيەتتىن گېپىنى قىلغان بىر كىشى بار. شۇ يەردە مېنى كېپتۇ دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن رەجۇلۇننىڭكى ئۆزىگە ئېلىپلام كىرىپ، نەكىرىدىكى ۋاقىتتىكى مەنى بىلەن ئېلىپلام كىرگەندىكى مەنىنىڭكى، كىرگەندىن كېيىنكى مەنىنىڭ ئۆزى ئېلىپلام نېمە قىلىۋاتتى؟ تەسىر كۆرسىتىپ ئۆزگەرتىۋاتتى. مانا بىز بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى نەكىرە ئىسىم دەيمىز. ئەمما بۇ ئىسىمنىڭكى ئۆزى مۇتلەقا، مەسىلەن، ئۇ ئىسىمغا چېتىلىپ كېلىدىكەن. داۋاملىق چاپلىشىپ كېلىدىكەن. ئۇ ئىسىم ئەلەمكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەسىرچۇ قىلمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېمەيمىز بۇنى؟ مانا بۇنى مەرىپە ياكى نەكىرىچۇ دېمەيمىز. مەسىلەن، نەكىرە دېمەيمىز. مەسىلەن، ئەل ھارىس ئەرەبچىدە، مەسىلەن، ئەل ئابباس دەپ كېلىدۇ. مانا ئەل ئابباس دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، ئابباساخۇن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بار، ئەرەبلەر ئابباس دەپ ئىسىم ئالىدۇ، ئەنە. مانا بۇنچانىڭ ئۆزىدە بۇ ئېلىپلامنىڭ ئۆزى ئەل ئابباسقا كىردى. كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، جائەل ئابباس دەپ كەلسە، ئابباس كەلدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەم تىڭشاۋاتقان ياكى دېمەكچى بولغان ھېلىقى ئابباس كەلدى دېمەكچى ئەمەس. نېمە دەيدۇ؟ ئابباس كەلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن داۋاملىق ئېلىپلام مۇشۇنداق چاپلىشىپ كېلىدۇ. بۇ يەردىكى كەلگەن ئېلىپلامنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئىكەن؟ ماۋۇ ئەل ئابباس دەپ كەلگىنى مەرىپە ئىكەن. ئۇ جا ئابباسۇن دەپ كەلگىنى نەكىرە ئىكەن دېگىلى بولمايدۇ. دېگىلىچۇ بولمايدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ ئۇنى؟ ئۇنى ئېلىپلام كىرگەن بولسىمۇ، بۇ ئېلىپلام قانداقكى ئابباس دەپ ئاتىسى ئىسىم قويغان ۋاقتىمىزدا ئەل ئابباس دەپ قويغان. مانا ھازىرغا كەلگۈچە ئەل ئابباس دەپ دەيدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە قويۇشنىڭ ئالدىدا مانداقتى، قويغاندىكى مانداقتى دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندىكى بۇ ئېلىپلامنىڭكى ئابباسقا كىرىشنىڭكى ئۆزى نېمە قىلمىدى؟ ئۇ يەردە ھېچقانداق تەسىر كۈچىنى كۆرسىتەلمىدى. يەنى مەنىسى ئۆزگەرتەلمىدى. ئۆزگەرتەلمىگەندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەل ئابباسنى نەكىرىچۇ دېگىلىچۇ بولمايدۇ. نېمە ئۇ؟ مەرىپە. چۈنكى ئىسىم ئەلەم. بۇ بولىدۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. بۇ بىر ياكى كەلگۈچىدۇر. ئۇ ئىسىم بىر نېمەسىنىڭكى ئورنىدىكى جەزمەن زىكىر قىلىندى، ئۇ نەرسە نېمىدە؟ ئەسمائى سىتتىدە. ئەسمائى سىتتىدە زىكىر قىلغان بىر ئىسىم بار. مەسىلەن، ئۇ ئىسىم قاۋۇ؟ زۇ. مانا زۇ دەپ بىر ئىگە، ساھىب مەنىسى كېلىدۇ، ئەگەر سۆھبەتنى ئاشكارا قىلسا دەپ ئوقۇدۇق. مانا مۇشۇ ئىسىمنىڭكى ئورنىدا كەلگەن يەنە بىر نېمە بار؟ ئىسىم بار. ئۇ ئىسىم قاۋۇ؟ مەسىلەن، نېمە؟ ئەس-ساھىب. مانا ئەس-ساھىب. يا كەلگۈچىدۇر ئۇ ئىسىم. بىر نېمەسىنىڭ ئورنىدىكى جەزمەن زىكىر قىلىنىدىكى، يەنى زۇ دېدۇق. زۇنىڭكى كەنە زىكىر قىلىپ ئۆتكەن. ئۇنىڭكى ئورنىدا كەلگەن نېمە بار؟ ساھىب بار. مانا ئەس-ساھىب. مانا ساھىبنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ نەكىرە بولىدۇ. ئۆزۈمنىڭكى، بۇ ھېلىقى زۇ دېگەن ساھىب مەنىدە. ئاندا بولغاندىكى بۇ ساھىبنىڭكى ئۆزىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ نەكىرە بولىدۇكى. مەسىلەن، جائەنى زۇ مالىن دېدۇق. كەلدى مالنىڭ ئىگىسى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ساھىبى مالىن دېگەن گەپ بولىدۇ. ساھىبى مالىن دېگەن گەپنىڭ ئۆزى ما ئىزاپەتنىڭكى جەھىتىدىن، شۇنداقمۇ؟ ئىزاپەت جەھىتىدىن ما ئىسىمنىڭكى ئۆزى مەرىپىگە ئايلىنىدۇ. بۇ يەردىكى زۇنىڭكى ئۆزى ساھىب مەنىسى كەلگەن، ساھىبۇ مالىن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا بۇ زۇنىڭكى ئۆزىنى نەكىرىچۇ دېگىلىچۇ بولمايدۇ. نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى مەرىپە ياكى ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ مەرىپە دېگىلى بولماي. مانا ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نەكىرەچۇ دەيمىز بۇنىڭكى ئۆزىنى. ئاندا ۋاقىتتىكى زۇ مالىننىڭ ئۆزى نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسىم نەكىرە بولغان. بۇ يەردە زۇ دېگەن ساھىب كەلگەندىن كېيىن، يەنى ئىگە كەلگەندىن كېيىن ئىزاپەتنىڭ جەھىتى مەرىپىگە ئايلىنىدۇ دېگەن گەپ بۇ زۇدىچۇ ئاقمايدۇ. ئاقمىغاندىن كېيىن بۇ زۇ مالىن گەپ ساھىبۇ مالىن. ساھىبى مالىن دېگەن نەكىرە. نەكىرە بولغاندىن كېيىن بۇ نەكىرىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مەرىپە نەكىرىنىڭكى ئۆزىنى نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلىۋالدۇق. مانا مۇشۇنى قاراپ ئىسىم مەرىپە، نەكىرە دېگەن، يەنى مەرىپىنى، يەنى نەكىرىنى نېمە قىلدۇق؟ ھازىر بۇنىڭكى ئىسىمنىڭكى قانداق ئىكەنلىكىنى بۇ يەردىچۇ بىلىۋالدۇق ئەمدى. مانا، ساھىب مەنىدە كەلگەن زۇنىڭ ئۆزى نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نەكىرىچۇ بولغان بولدى. دەيدۇ. كەلگۈچىدۇر ما زۇكۇرنىڭ ئورنىدا ساھىب. مانا زۇ، مانا ساھىب كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ شۇ كەلگەن نەرسىنىڭكى ئۆزىمۇ ساھىبنىڭ ئورنىدا كېلىدۇ. مانا زۇ، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ نەكىرىچۇ بولىدۇ. جائەنى زۇ مالىن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مالنىڭ ئىگىسى كەلدى دېگەن گەپ، مەرىپە ئوخشايدۇ، ھېلىقى ئىگىسى دېگەن گەپچۇ چۈشىنىپ قالماڭ، بۇ نەكىرە ئىسىم بۇ، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بىر بەيت بىلەن ئىسىم نەكىرە نېمە قىلدۇق ھازىر؟ ئوقۇۋالدۇق. ئۇچۇ نېمە قىلدى ھازىر؟ ئەمدى تۈگىدى. ئەمدى بۇ مەرىپىنىڭكى، نەكىرىنىڭكى باشقىسى مەرىپىدۇر. مانا ئىسىم نەكىرە يوق. يوق نەرسىنى باشتا ئۇقۇۋالدۇق. ئەمدى نەكىرە ئاز بولغاندىكىن، ئەمدى ئۇنىڭدىن باشقا كەلگەن ئىسىملارنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ مەرىپە بولىدۇ. مەرىپە بولىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى مۇتەكەللىم بىلەن مۇخاتەپنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ئىسىمنى تونۇيدۇ. مەسىلەن، جا زەيدۇن دېسە نېمە دەيدۇ؟ مۇتەكەللىمە زەيدنى بىلىپ تۇرۇپ، ھە، زەيد ئاخۇن كەلدى دەيدىغان گەپ. تىڭشاۋاتقان ئادەم زەيد ئاخۇن كەلدى دېگەندىن كېيىن ئۇ چاغدا، ھە، يەنە مەن تونۇيدىغان زەيد كەلدى دېگەن گەپ بولىدۇ، ئۇ چاغدا شۇ تونۇيدۇ دېگەن گەپ بولدى. بۇ نېمە ئۇ؟ مەرىپە. ئانداق بولغاندىن كېيىن نەكىرىنىڭكى باشقىسى ھەممىسى نېمە؟ ئىسىم مەرىپە بولىدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ ھۇم ئوخشاش. ھۇم دېگەن نېمە؟ زىمىر. مانا زىمىرلەرمۇ ئىسىم نېمە بولىدۇ؟ مەرىپە بولىدۇ. ئىككىنچىسى زى، ئىسىم ئىشارەت. يەنى بۇ، بۇلار دېگەن ئىسىم ئىشارەتمۇ نېمە بولىدۇ؟ مەرىپە بولىدۇ. ئۈچىنچىسى ھىندى. ھىندى دېدۇق. ھىندى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە؟ ئىسىم ئەلەم. ئىسىم ئەلەممۇ نېمە بولىدۇ؟ مەرىپىچۇ بولىدۇ. ئىككىنچىسى ئىبنى. ئىزاپەتنىڭكى جەھىتىدە كەلگەن ئىسىم نېمە بولىدۇ؟ مانا، مۇزاپۇن ئىلەينى سەۋەبى بىلەن مۇزاپمۇچۇ مەرىپ بولىدۇ. ئىزاپەتمۇ نېمە بولىدىكەن؟ مەرىپ بولىدىكەن. تۆت بەشىنچىسى، مانا ئېلىپلام بىلەن كەلگەن نېمە؟ ئىسىم. ئېلىپلام قوشۇلۇپ كەلگەن نەكىرە بىر ئىسىمغا ئېلىپلام كەلگەن بولسا، مەرىپىگە ئايلىنىدۇ. ئالتىنچىسى نېمە بولغان بولدى؟ ئاندىن كېيىن ئىسىم مەۋسۇل. مانا ئىسىم مەۋسۇلما، ئەللەزى، ئەللەتى دېگەنلىدەك، ئەللەزىنە دېگەنلىدەك. مانا مۇشۇ ئالتە خىل نەرسىنىڭكى ھەممىسى بولىدۇ. بۇنىڭكى ھەممىسى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم مەرىپە. شۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. خوش، ئاندا بولغاندىن كېيىن ئىسىم مەرىپە ئالتە بولدى. بىرسى ئىسىم زىمىر، يەنى، زىمىر دېدۇق. يەنە بىرسى ئىسىم ئىشارەت دېدۇق. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئەلەم دېدۇق. يەنە بىرسى، ئىزاپەت دېدۇق. يەنە بىرسى ئېلىپلام دېدۇق. يەنە بىرسى نېمە؟ ئىسىم نېمە؟ مەۋسۇل. ۋەللەزى. يەنى ئىسىم مەۋسۇل دېدۇق. ئىسىم ئىشارەت، يەنى ئالتە. مۇشۇ ئالتە ئىسىم مەرىپ بولغان بولدى. ئانداق بولغاندىكىن بۇ ئالتە ئىسىمنىڭ ئوتتۇرىسىدا ھەر بىرسى ئايرىم-ئايرىم توختىلىدۇ ئەمدى. ئەمدى زىمىر دېگەن نېمە؟ ئەسلى لۇغەت مەنىسى زەمەرە يەزمۇر دېگەن يوشۇردى دېگەن گەپ. يوشۇردى دېگەن گەپ. چۈنكى ئەرەب تىلىدا ھۇۋە دېگەن گەپنىڭ ئۆزى ھەم پېئىلنىڭ تەھتىدە كەلگەن يوشۇرۇن بىر نەرسە بار. ئۇ نەرسىنىڭ ئۆزى تىلىمىزدا چىقمايدۇ ياكى خەتتە يېزىلمايدۇ. يېزىلمىغاندىن كېيىن ئۇ چاغدا مەسىلەن، ھۇۋە رەجۇلۇن دېسەك، ھۇۋە دېگەن ئەنە، ئەر كىشى دەيمىز، ئەر كىشى دېگەن يەنى ئەر كىشى يوق. ئۇ چاغ يوشۇرۇن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى زىمىر شۇ دەيدىغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ زىمىر قانچە قىسىم بولىدۇ؟ بۇ زىمىر قانچە قىسىم بولىدۇ؟ مانا، مۇتتەسىل، مۇنپەسىل. ئۇ بىر. ئۇنىڭدىن كېيىن، مەنسۇب، مەرپۇ، مەجرۇر. بۇ بولىدۇ. بۇنداق ھالەتتە زىمىرمۇ بىر قانچىگە نېمە قىلىپ كېتىدۇ؟ بۆلۈنۈپ كېتىدۇ. زىمىرنى ئەسلى ئۇقتۇق. ھەم ئۇنىڭ ئۈستىگە زىمىرنىڭ ئۆزى، غايىب، مۇخاتەب، تەكەللۇم. يەنى مۇتەكەللىم. ئۇ بولىدۇ، يەنى ئۈچ خىل بولىدۇ. يەنى زىمىرنىڭكى ھەر خىل ئېتىباردا بۆلگەن ۋاقىت ئۆزىدە ئاشتاق بىر قانچە خىلغىچە بۆلۈنۈپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھازىر مۇشۇ زىمىرنىڭكى قانچە قىسىم بولىدۇ؟ قايسى زىمىر نېمە ئۈچۈن بولىدۇ؟ مانا قانداق بولىدۇ؟ مانا بۇ مۇتتەسىلمۇ، مۇنپەسىلمۇ، غايىبمۇ، مۇزەككەر غايىبمۇ ياكى مۇخاتەب، يەنى ھازىرمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ ھازىر؟ توختىلىدۇ ئەمدى. فما لذي غيبة أو حضور كانت وهو سم بالضمير دەيدۇ. ئانداق بولغاندىكىن، زىمىرنىڭ ئۈستىدە بىرىنچى بولۇپ توختالغان نەرسە ئۆزى زىمىر بولغان بولدى. زىمىرنىڭ مىسالىنى ئەكەلگەن يۇقىرىدا گېپىنى. ئانداق بىرىنچى بولۇپ زىمىرنى تونۇشتۇرىمىز. ئانداق بىر نەرسىكى غەيبەتنىكى ئىگىسى ئۈچۈن ۋە ياكى ھۇزۇرنىڭكى ئىگىسى بولغان ئىدى. ئۇ مەسىلەن، ئۇ قاۋۇ غەيبەتنىكى ھۇزۇرنىڭ ئىگىسى بولغان ئەنتە. ئەنتە دېگەن نېمە؟ بۇ ھۇزۇر. يەنى، مۇتەكەللىم گەپ قىلغان ۋاقتى شۇ چاغنىڭ ئۆزى بار ئادەم. شۇنىڭغا دەيدۇ ئۇ گەپ. نېمە دەپ؟ سەن دەپ. ئۆزىنىڭ ئەتراپىدا يوق نەرسىنى ئۆزىنى سەن دەمدا دېمەيدۇ. مانا بۇ، مەسىلەن، ئەنتە، مانا ھۇزۇر ئۈچۈن بولدى دەيمىز، يەنى مۇخاتەب دەيمىز، يەنە بىر تىلنىڭ ئۆزىدە. چۈنكى مۇخاتەب دېگەن گەپ، ئەنە، گەپنى ئۇ ئادەم قارىتىلغان دېگەن گەپ بولدى. گەپ سۆزنى قارىتىلغان ئادەم دېگەن ئېتىبار مۇخاتەب دە، خىتاب، سۆزلىدى دېگەن گەپ، سۆز قارىتىلغان ئادەم دېيىش ئېتىبارى بىلەن، چۈنكى مۇتەكەللىم گەپنى ئادەم قاراتقاندىن كېيىن بۇ ئېتىبار مۇخاتەب دەيدۇ. ئەمما ئادەمنىڭ ئۆزى، گەپ قىلغان ئادەمنىڭكى، مەجلىستە يېشى يېنىدا تۇرغاندىكىن بۇنى ھۇزۇر، يەنى ھازىر بولغان ئادەم، گەپ قىلغان ئادەم يېنىدىكى ئادەم دېگەن گەپ بولۇپ، بۇنى ھۇزۇر دەيدىغان گەپ. بولمىسا ھەر ئىككىلىسى نېمە؟ مۇخاتەپ، ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن، ئەنتە نېمە ئۈچۈن بولىدىكەن؟ مانا ھۇزۇر ئۈچۈن بولىدىكەن. ۋەھۋە نېمە ئۈچۈن بولىدىكەن؟ غەيب ئۈچۈنچۇ بولىدىكەن. يەنى زېمىر قانچە قىسىم بولىدىكەن؟ ئىككى. بىرسى زېمىر غائىب، يەنە بىرسى زېمىر ھۇزۇر. زېمىر ھۇزۇرنىڭ ئىچىدە مۇخاتەپ ۋە مۇتەكەللىم. چۈنكى مۇخاتەپ يەنى ئۆزىنىڭ يېنىدا بار. مۇتەكەللىم بولغان مەن، بىز دېگەنى ھەم ئۆزىنىڭ يېنىدا بار. ئانداق بولغاندىكىن بۇ زېمىر، مانا بۇ ئېتىبار بىلەن قانچە قىسىم بولىدىكەن؟ ئىككى. بىرسى غائىب، ھۇۋە دېگەن گەپ، ئەنە ئۇنىڭ يېنىغا يوق بۇ يەردە، مۇتەكەللىمنىڭ يېنىدا. غەيب بولدى ئەنە. بۇ زېمىر غائىب، يەنە بىرسى زېمىر ھۇزۇر. يەنى ھۇزۇر، يەنى ھازىر زېمىر. بۇ ئىككى قىسىم بولدى بۇ زېمىرنىڭ ئۆزى. بۇنى نېمە دەپ ئاتىغىنسەن؟ ئۇنى زېمىر دەپ ئاتايسەن. مانا مۇشۇنداق غايىب ھەم ھۇزۇر ئۈچۈن بولغان بولسا، بۇنى زەمىر دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ئاتايمىز. يەنى زېمىرنىڭ ئۆزى ئىككى قىسىمچۇ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، زېمىر دەپ ئاتا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى بۇ گەپتىن چىقىدىكى، يەنى زېمىر دېگەن نېمە دېگەن گەپكەن؟ لۇغەت مەنىسىگە يوشۇرۇنىدىغان بىر نەرسە، مەخپىي نەرسە دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭ ئىستىلاھ مەنىسى، زېمىر دېگەن نېمە دېگەن؟ يەنى ھۇزۇر ياكى غەيبەتنى بىلدۈرگەن نەرسە بولغان بولسا، ئۇ نەرسىنى نېمە دەيمىز؟ ئۇنى زېمىر دەيمىز دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن زېمىر قانچە قىسىم بولىدىكەن؟ ئىككى. بىرسى ھۇزۇر، يەنە بىرسى نېمە؟ غەيبەت. يەنى غەيبەت بولغان بولدى. خوش، ئەمدى زېمىر غايىب ۋە زېمىر ھۇزۇر بولغان بولدى. بۇمۇ يەنە بىر قانچە قىسىم بولىدۇ. بۇ زېمىرلارنىڭ ئۆزىمۇ، بۇ غايىب زېمىر، ھۇزۇر زېمىر بىر قانچە قىسىمچۇ بولىدۇ. بۇنىڭ ئۈستىدىن توختىلىمىز. ۋە ئىتتىسالنىڭكى ئىگىسى شۇ زېمىردىن. ئەمدى زېمىر مۇتتەسىل بولىدۇ. زېمىر مۇنپەسىل بولىدۇ. بۇ ئىككى خىل بولىدۇ ھەم. بۇنى ئۇقۇۋېلىش كېرەك. ئەمدى زېمىرنى ئىككى خىل بۆلدۇق. غايىب ھەم نېمە؟ ھۇزۇر. ئەمدى غايىب ۋە ھۇزۇر بولغان زېمىرنىڭ ئۆزىمۇ، بۇمۇ ئىككى خىل بولىدىكەن. بۇمۇ ئىككى خىل بولىدۇ تۆۋەندە دەيدۇ. ۋە ئىتتىسالنىڭ ئىگىسى ئۇ زېمىردىن. يەنى زېمىرنىڭ ئۆزى تۇتىشىپ كېپتۇ. يەنى بىر پېئىلغا قانداق كېپتۇ؟ تۇتىشىپ كېپتۇ. ئۇ زېمىر مۇتتەسىل، مەرپۇ دەيمىز. غايىب، مەسىلەن، زەرەبە دېگەندەك. مانا مۇشۇنداق زېمىر بولغان بولسا، بۇ زېمىر قانداق زېمىر؟ زېمىر مۇتتەسىل دەيمىز. زېمىر مۇتتەسىل شۇ زېمىردىن بولغىنى. ئاندا بىر زېمىركى باشلانمايدۇ ئۇنى، تۇنجى قېتىم نېمە قىلمايدۇ؟ باشلانمايدۇ. مەسىلەن، تۇ، تە، تى، تۇما، تۇننە دېگەن گەپنى ھېچقانداق بىر كالامنىڭ بېشىدا مۇبتىدا شۇ كەلمەيدۇ. ئۇنداق ھالەتتە شۇ كەلمەيدۇ. ۋە يانداشمايدۇ. مانا بۇ زېمىر مۇتتەسىل ئىللاغا ئىختىيارىي ھالەتتە مەڭگۈ يانداشمايدۇ. يەنى ئىللادىن كېيىن ھەرگىز بۇ زېمىر مۇتتەسىل بولغان بۇ زېمىرچۇ كەلمەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ما رەئەيتۇ ئىللا ئەنە. بۇ مانا زېمىر مۇنپەسىل بۇ كېلىدۇ ئىللادىن كېيىن. ئۇ چاغدا ما رەئەيتە، ما رەئا ئىللا تۇ. يەنى تۇ دېگەن بۇ زېمىر نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلمەيدۇ. يەنى ئىللانىڭكى ئىختىيارىي ھالەتتە، يەنى نورمال نەسر ئۆرپ-ئادەتتىكى نورمال گەپتە. ئەمما ئىختىيارىي ھالەتتە بولماي، ئىزتىرارىي ھالەتتە، زۆرۈر بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، شېئىر، شېئىرنىڭ قاپىيىسى كەلتۈرسەم بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، زېمىر مۇتتەسىل بولغان، تۇتۇشۇپ كېلىدىغان، پېئىل تۇتۇشۇپ كەلگەن زېمىرنىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىلىپ كېتىدۇ. نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىلىپ كېتىدۇ. بۇ شېئىردا كەلسە، شېئىردا جىق نەرسە دۇرۇس بولۇپ كېتىدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ ئۇ زېمىر ئىتتىسال. مەسىلەن، يا كاپقا ئوخشاش، ئىبنى ئەكرەمەكەدىكى. مەسىلەن، ئىبنى نېمە دېگەن گەپ؟ مېنىڭ ئوغلۇم ئۇلۇغلىدى، ئۇ ئوغلۇم سېنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن زېمىر مۇتتەسىل، زېمىر مۇتتەسىل نېمە بولىدىكەن؟ مانا مۇزاپۇن ئىلەيھنىڭ ياسى بولىدىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەكرەمەكە دېدۇق، يەنى يانىڭ ئۆزى ئىبنەگە تۇتاشتى. ئاندىن ئەكرەمەكەنى كاپنىڭكى ئۆزىنى زېمىر مۇتتەسىل دېدۇق، مۇنپەسىل. مەنسۇپچۇ بولدى. مەنسۇپ بولدى. ۋە يا ۋە ھاغا ئوخشاش، سەلىھى ما مەلەكنىڭكى نېمىسىگە ئوخشاش؟ كالامدىكى سۆزىگە ئوخشاش. سەلىھى نېمە دېگەيدۇ؟ سورىغىن، ئى ئايال، ئۇ ئادەمدىن ئانداق بىر نېمىسىگە ئىگە بولدى ئۇ. نېمە؟ ئەر. يەنى ئەر ئىگە بولغان، مۈلكىدە بولغان نەرسە سوراڭ. ئۇنىڭ باشقا نەرسىچۇ ئەرنىڭكى ئۆزىدىن، ۋاي بە، ئېيتىپ بەر، قىپ بەر دەپ نېمە قىلماڭ، سورىما دەپتۇ. يەنى دېمەك، زېمىر مۇتتەسىل، زېمىر مۇتتەسىل، مەيلى نېمە بولسۇن، ھۇزۇر بولسۇن، ياكى غەيبەت بولسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانچە قىسىم بولىدىكەن؟ تۆت. زېمىر مۇتتەسىل تۆت بولىدىكەن. تۆت دانە زېمىر بولىدىكەن. بىرسى يا. شۇ مەنى، يا، يا مۇتەكەللىم بولدى. ئىككىنچىسى نېمە؟ مانا مۇخاتەپ بولغان بولدى. ئۈچىنچىسى نېمە بولدى؟ مۇئەننەسنىڭكى ياسى، پائىل بولغان بولدى. تۆتىنچىسى ھا، يەنى بولغان بولدى، مەپئۇل چۇ بولغان بولدى. يەنى زېمىر غايىبمۇ ھەم زېمىر مۇتتەسىلچۇ بولىدىكەن. زېمىر مۇتتەسىل، مانا مۇشۇنداق، مۇزاپ ئىلەيھىمۇ بولىدىكەن، مەپئۇلمۇ بولىدىكەن، پائىلمۇچۇ بولىدۇ ئەمدى. مەسىلەن، تۇ دېگەن گەپنىڭ ئۆزى كېلىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ زېمىر مۇتتەسىلچۇ، مۇشتاقچۇ بولىدۇ. زېمىر مۇتتەسىل ماۋۇ دېسەك، مانا مۇشتاق ھالەتچۇ بولىدۇ بۇ دەيدۇ ئەمدى. زېمىر مۇتتەسىل. ئەمدى خوش، مانا بۇ گەپ نېمە قىلدى بۇ مەزمۇن؟ يەنى بۇ تۈگىدى، يەنى زېمىرنىڭ ئۆزى. زېمىر قانچە قىسىم بولىدىكەن؟ مانا ھۇزۇر ۋە غەيبەت بولىدىكەن. بۇ ھۇزۇر، غەيبەت ئېتىبارى بىلەن بۇ زېمىرنىڭ ئۆزى نېمە؟ مۇتتەسىل زېمىر، مۇنپەسىل زېمىر كېلىدۇ. مۇتتەسىل ھەم مۇنپەسىل. بۇ ئىككى مۇتتەسىلى مۇشۇ تۆت خىل بولىدىكەن. ھەم پائىل بولىدىكەن، ھەم مۇزاپ ئىلەيھى بولىدىكەن، ھەم مەرپۇچۇ بولىدۇ. بۇ زېمىر نېمە بولغان بولدى؟ مۇتتەسىلچۇ بولغان بولدى. مەسىلەن، ھازىر، ئوقۇغىنىمىزدەك، مەسىلەن، نېمە؟ ياي مۇتەكەللىم، كاپ، مەسىلەن، بۇ مەپئۇل بولىدىكەن. ئاندىن كېيىن سەلىھى دېگەن ئۇ نېمە بولىدىكەن؟ پائىل بولىدىكەن. ئۇندىن كېيىن نېمە بولىدىكەن؟ مەپئۇل بولىدىكەن. يەنە مەپئۇل بولغان بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن زېمىر مۇتتەسىلچۇ، مۇشتاقچۇ بولىدىغان بولدى. بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىچىدە ئەمدى ئىبنى ئەكرەمەك دېسەك، مېنىڭ ئوغلۇم ھۇزۇر، كاپ ئەكرەمەكە، ئۇ ھۇزۇر بولغان بولدى. سەلىھى دېگەن گەپنىڭكى ئۇ پائىل، ئۇ پائىل دېگەن نېمە؟ ئۇ غايىب، يەنى ياكى بۇمۇ ھۇزۇر. ئانداق بولغاندىن كېيىن، ھا دېگەن نېمە؟ مانا غايىب. يەنى دېمەك، زېمىر مۇتتەسىل ھۇزۇر ۋە غايىبچۇ بولىدىكەن. يەنى غايىب بولغان زېمىرلار، مەيلى غايىب بولسۇن، مەيلى ھۇزۇر بولسۇن، بۇ مۇتتەسىلچۇ بولىدىكەن. مۇتتەسىلچۇ بولىدىكەن. بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئۇقتۇق. ئەمدى دەيدۇ، ۋە كۇللۇ مۇدمەرىن لەھۇل بىنا يەجىب. ھەر قانداق زېمىرلىك بولغان نەرسە، ئۇ زېمىر بولغان نەرسە ئۈچۈن باردۇر، مەبنى قىلىۋېتىش ۋاجىپ بولدى. يەنى زېمىرنىڭكى ھەر قاندىقى، مەيلى زېمىر ھۇزۇر بولسۇن، غايىب بولسۇن، مۇتتەسىل بولسۇن، مۇنپەسىل بولسۇن، بۇ زېمىرنىڭكى ھەممىسى، مەيلى پائىل ياكى مەپئۇل ياكى بىر نەرسە بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە زېمىر مەبنى. ئىسىم مەبنىنىڭكى نېمىسىدە قاتاردا بىز ئۇنى يۇقىرىدا دەپچۇ بولغان. ئانداق بولغاندىكىن بۇ زېمىرنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ مەبنىچۇ بولىدۇ. ئەمدى خوش، ئۇ زېمىرنىڭكى ئۆزى مانا ھەممىسى نېمە بولدى؟ مەبنى بولۇپ كەتتى. مەيلى ھۇۋە دەيلى يا ئەنتە دەيلى، بىر نەرسە دەيلى، بۇ ھەرگىزچۇ ئۆزگەرمەيدۇ. بۇ ھەرگىزچۇ يۇقىرىدا ھەر قانداق زىر ئوقۇتىدىغان ياكى زىبەر ئوقۇتىدىغان ياكى پەش ئوقۇتىدىغان بىر ئامىل كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ زېمىرنىڭكى ئۆزى، مانا بۇ ئامىلنىڭ ئۆزى ئۇ زېمىرنى ھېچقانداق بۇ ئۆزگەرتالمايدۇ. شۇ پېتىمچۇ كېلىدۇ. بۇ بىر گەپ تۈگىدى. ئەمدى بىر نېمەسىنىڭ لەپزىدىكى زىر قىلىندى. زىر قىلىنغان زېمىر بولۇپ قالغان بولسا، نەسب قىلىنغان لەپزىگە ئوخشايدۇ. نەسب قىلغان لەپزى بىلەن نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زېمىرنىڭكى ھەممىسى يۇقىرىقى بەيتنىڭ ئۆزىدە مەبنى بولۇشقا، بۇنىڭغا دېدۇق. چۈنكى مەبنى بولۇشنىڭكى ئۆزى نېمە دېدۇق؟ يۇقىرىدا نېمە دېدۇق؟ چۈنكى بۇ ھۇرۇپ ئەسلىگە ئوخشايدۇ. يەنى مەبنى ئەسلىگە ئېھتىياج يۈزىسى قانداقكى ھەرپنىڭ ئۆزى ئۆزىنىڭ مەنىسى بىلدۈرۈش باشقا بىر نەرسىگە ئېھتىياج بولۇپ قالغاندەك، زېمىرنىڭكى ئۆزى ئۆزىنىڭ مەنىسى بىلدۈرۈشى جەزمەن يۇقىرىدا يانغان بىر ئىسىمغا، ئۆتكەن بىر ئىسىمغا ئېھتىياج بولۇپ قالىدۇ. ئۇ چاغ يۇقىرىدا بىر ئىسىم ئۆتمىسە، ئۇ چاغ زېمىر كەلتۈرگىلىچۇ بولمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دېدۇق؟ ئۇنى مانا مەبنى دېدۇق. بۇنىڭ بىلەن بۇ گەپ نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈگىدى. ئەمدى يەنە بىر زېمىر بار. زېمىر مەجرۇر ۋە مەنسۇب بولىدىغان زېمىر. زىر ئوقۇلىدىغان زېمىر مەھەللىسى ۋە شۇنىڭدەك ئۇنىڭكى ئورنى زىبەر ئوقۇلىدىغان زېمىر بار. زېمىر مەجرۇر ۋە زېمىر مەنسۇب دەيدىغان ئىككى خىلغا بۆلۈنىدۇ. بۆلۈنگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىر مەجرۇر بولغان زېمىرنىڭكى ئۆزى زېمىر مەنسۇب بولىدۇ، ئىككىلا تەرەپكە نېمە؟ ئورتاق. مەسىلەن، غۇلامى دېدۇق. غۇلامى دېگەن ۋاقىت ئۆزىدە مۇزاپۇن ئىلەيھى بىلەن زىر بولدى دېدۇق. غۇلام مۇزاپۇن ئىلەيھى زىرغا ئىشلەتتۇق. بۇ يايى دېگەن گەپنىڭ ئۆزى ھەم مەنسۇبچۇ ئىشلىتىلىدۇ. مەسىلەن، ئىيايە، ماڭا. شۇنداقمۇ؟ ما زەرەبە ئىللا ئىيايە، يا ئىياكە. مانا، ئۇرمىدى بۇ يەردە پەقەت سېنى ياكى مېنى دەيدۇ. مىنى دېگەن گەپ ئەنە بۇ مەپئۇلچۇ بولدى. غۇلامى ياكى زەرەبەنى دېسەك، ئۇ چاغدا نېمە بولدى؟ مەجرۇر بولدى. ئەنە بۇ نېمە بولدى؟ ئۇنى ئەنە مەجرۇر بولغان زېمىرنىڭ ئۆزى مانا مەنسۇپ بولۇپ بولىدىغان يەرگە ئىشلىتىلىدۇ. مەنسۇپ بولغان زېمىرنىڭ ئۆزىنى مەجرۇر بولغان يەرنىڭ ئۆزىگە نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشلىتىمىز. بۇ قائىدىچۇ مانا مۇشۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مەسىلەن، ئەكرەمتۇكە، مەن ئۇلۇغلىدىم سېنى دەپتۇ. ئۇلۇغلىدىم سېنى دېگەن ۋاقىتتا كاپ، بۇ زېمىر نېمە بولدى ئۇ چاغدا؟ مەنسۇپ بولدى. ئەكرەمتۇ پېئىل پائىل، كاپ دېگەن نېمە؟ مەپئۇل. مەپئۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپنىڭ ئۆزى زىر بولىدۇ. قانداق؟ ۋە مەرەرتۇ بىكە. مەن سېنىڭ بىلەن قېشىڭدىن ئۆتتۈم دېسە، مانا بانىڭكى سەۋەبى بىلەن كاپ نېمە بولدى؟ مەھەللى زىر بولدى. ئانداق بولغاندىن كېيىن مەپئۇل بولغان كاپنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە زىر بولۇشقا، يەنى مەجرۇر بولۇشقا نېمە قىلغىلى بولىدىكەن؟ ئىشلىتىلىشى بولىدىكەن. ئىككىسى نېمە، ئىككىسى ئىشلىتىش ئورنىدا نېمە ئىكەن؟ ئورتاق ئىكەن. ئەمما زېمىر مەرپۇنىڭكى ئۆزىنى ئۇ يا مەنسۇپ، يا مەجرۇرغا ئىشلەتكىلى بولمايدۇ. پەقەت شۇ بىر يەرگىچۇ كېلىدۇ. ئۇ خاس. يەنى زېمىرنىڭ ئۆزىدە مۇشتەرەك، يەنى رەپئى نەسب ئۆزى مۇشتەرەك بولغانلىقى بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، كاپ، نا، يا دېگەندەك. خوش، ئەمدى يەنە بىر يەرگە كەلدۇق. رەپئى ئۈچۈن باردۇر ۋە نەسب ئۈچۈن باردۇر ۋە جەر ئۈچۈن بار، ۋە رەپئى ئۈچۈن، نەسب ئۈچۈن، جەر ئۈچۈن نا نېمە قىلىدۇ؟ يارايدۇ. مەسىلەن، بىر زېمىر بار. ئۇ زېمىرنىڭ ئۆزى ھەم يۇقىرىدەك رەپئى نېمە بىلەن، مەنسۇب بىلەن مەجرۇرنىڭ ئوتتۇرىدا مۇشتەرەك بولىدۇ، ئۇ بىر زېمىر بار. ئەمدى بەزى زېمىر بار. ئۇ زېمىرنىڭكى ئۆزى ھەم مەرپۇ بولالايدۇ، يۇقىرىدا بىر رەپئى ئوقۇتقان ئامىل كەلگەن بولسا، رەپئى مەرپۇ بولالايدۇ. نەسب ئوقۇتقان ئامىل كەلسە مەنسۇب بولالايدۇ. زىر ئوقۇتقان ئامىل كەلسە مەجرۇرچۇ بولالايدىغان مۇشۇنداق زېمىرلەر بار. ئۇ زېمىر قاۋۇ؟ مەسىلەن، نا. نا دەيدۇ. مانا نا يارايدۇ، بۇ نا. ئۈچىلىسىگە يارايدۇ. مەسىلەن، ئىراب بىنا فەئىننەنا نىلنەل مىنەھ دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى تونۇ سەن بىزنى. بىز دېگەن مۇنداق ئادەم. بىزنى تونۇپ قوي. نېمىشقا؟ چۈنكى بىز دېگەن يەتتۇق ئەمەسمۇ مىنەلەرگە. مانا دۆلەت ياكى باشقا يەردىن بېرىدىغان بۇرسا بار. يەنى ھەقسىز پۇل، ئوقۇغۇچىلارنىڭ پۇلى. بىز ما يەرگە ئېرىشكەن ئادەم ئەمەس، بىزنىڭ ئاشۇ تۇغقانلىرىمىز بار، تونۇشىمىز بار، مانداق ئابرۇيىمىز بار. مانا بىز مانداق تونۇپ قوي، مانداق ئادەم بىز دەپتەن. بۇ يەردە مىسالەن بۇ. بۇ يەردە ئەمدى ئىراب بىنا، ئەرىپە يەئرەبۇ دېسەك، ئىراب بىنا دېسەك، مانا نا دېگەن گەپنىڭ ئۆزى بانىڭكى كەينىدىن كەلدى. با دېگەن نېمە قىلدى؟ زىر قىلدى ئۆزىنىڭكى ئارقىدىن كەلگەن ئىسىمنى. ئەمدى ئىننەنا دېدۇق. ئىننەنا دېسەك، ئىننە دېگەن نېمە؟ ھۇرۇپ مۇشەببەھەتى پېئىل بولۇپ، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئىسمىنى زىبەر قىلدى. نا كەلدى ئەنە. نىلنا دېدۇق. نىلنا دېگەن گەپ نېمە؟ نالا، نالا، يانالۇ. نىلنا دېگەن گەپ، يەنى يەتتۇق دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزى يەتتۇق دېگەن گەپ نېمە بولدى؟ نىلنانىڭكى پائىلى بولدى. يەنى مۇشۇ نا دېگەن كەلىمە، بۇ زېمىرنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە مەجرۇر بولىدىكەن، يەنە مەنسۇپ بولىدىكەن، ھەم مەجرۇرچۇ بولىدىكەن. سىز بۇنى نېمە قىلىڭ، ئۇنى ئۇقۇۋېلىڭ دەپ، مانا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەي مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، يەنى مەجرۇر بولغان، ئۇ مۇشتەرەك، ئۈچ ئىرابنىڭكى ئۆزىدە مۇشتەرەك بولغان، ئەمدى جەزم بولمايدۇ، چۈنكى ئىسىم جەزم يوق. ئۇ ئىسىمنىڭ ئۆزىدە مەنسۇب، مەجرۇر، مەرپۇ. يەنى مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى كىرىدىغان بىر زېمىرلار باركەن. ئۇ زېمىرلار قاۋۇ؟ ناغا ئوخشايدىغان زېمىرلارچۇ بولىدۇ ئەمدى. مەسىلەن، نېمە؟ نا، كا، يە، ئىيياكە، ئىيياكۇما، ئىيياكۇم، ئىيياكى، ئىيياكۇما، ئىيياكۇننە. مانا مۇشۇلار. مانا مۇشۇلارچۇ بولىدۇ ئەمدى. يەنى كاپ، نا دېسەك، ئاشۇنداق بىر زېمىر بار. بۇ زېمىرنىڭكى ئۆزى ھەم مەنسۇپ، ھەم مەجرۇرچۇ بولىدۇ، ھەم مەرپۇچۇ بولىدىغان گەپ ئەمدى. دەيدۇ. ۋە ئەلىفۇن ۋەل ۋاۋ ۋەن نۇنۇ لىما غابە ۋە غەيرۇھۇ كەقاما ۋە لىما دەپتۇ. ئىشلەتكۈچى بولسا بولامۇ، ئۇستاز؟ ماقۇل، ماقۇل. باشقىلار ئۆگىنىپ بولالماي قالمىسۇن.